اللہ رب العزت ءِ مقدسیں کتاب قرآن مقدس ءَ چہ من یک عظیم الشانیں آیتے شمئے خدمت ءَ پیش کتا اور اشی ءِ پیش کنگ ءِ مقصد ہمیش انت کہ مرچیگیں دنیا ءِ تہا انسان ءَ را مال ءِ گوما ہمینچو محبت ہست انت کہ آئی ءِ خرچ کنگ انسان ءَ توریت۔ اگر تو یک شخصے ءَ را کہ آئی ءَ وتی سوگند پروشتا اور آ کئے جست کنتے کہ منا اے سوگند ءِ پروشگ ءِ کفارہ چی انت؟ نی اگر تو آئی ءَ را بگوش کہ 10 مسکین ءَ را دو بیلا نان بوارین، یبری ایشی ءِ دل کہ استی سٹی کہ نوا نوا یک مردمے یک بیلے 5 روپیہ وا، دو بیلے 10 روپیہ بیتا، یک مردمے اور دہیں مردمانی 100 روپیہ۔ نی جست کنتے کہ مولوی صاحب دگہ بھی راہی ہستیں یا نی؟ تو مولوی صاحب